بسم الله الرحمن الرحيم، الحمد لله الذي وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما، آمين يا رب العالمين. اسلام برادران، السلام عليكم ورحمة الله وبركاته. يوسف ريفيجن برانچ نا چوم چپٹر آت مس کرو اس از التدريب الثالث عشر اكسرسايز نمبر 13. اكتب مفرد كل كلمة كما في المثال، عشان يكون مفرد. جمع شو مسلمون، أم مفرد شو مسلم. بهرال اتكلم يا ارزكور عربي زبان مس دوي قسمك آسان ام بروش مي وائل دوم دوي قسمك جمع اگو جمع سالم تو بجمع تكسير. جمع سالم گو ساوند پلورل، جمع تكسير گو بروكن پلورل. جمع سالم چو رولز فالو کران چاہے مذکر آسہ مؤنث آسہ. مذکرس مز کور مے عرض واحد یس زن آسان چھ مذکر اسم تتھ واو نون ایڈ کران سہ بنو جمع مذکر سالم تو تتھ کرو الف تا ایڈ سہ بنی جمع مؤنث سالم. سو دے فالو اے رول مگر تم چھ کم تم چھ بروکن پلورل یعنی جمع تقسیرس نسبت واریہ کم. بیشتر جمع چھ جمع تقسیر دے ڈونٹ فالو اینی رولز. تم چھ عرب آمت استعمال کران اور ہم بھی قرآن میں بھی استعمال ہے، حدیث میں بھی استعمال ہے، ہم بھی ویسے ہی استعمال کریں گے، ان کے لیے کوئی قانون نہیں ہے. تو یا مجھ سے وچو تھی جمع تقسیر واریہ جمع سالم سیت، اس لیے تھی ٹھنڈ زم تک رول کا سوچو اس کے استعمال ہوتا آیا ہے. جمع تقسیر کے میں عرض کر زیادہ تم وچتا وی وجوہ وجوہ گو چہرے فیسز اچھو سنگولر وجهن وجه كل من عليها فان ويبقى وجه ربك ذي الجلال والإكرام. وجه وفيس وجوه فيسز ووجوه شو جماعة، وجه شو مفرد. مرافق ألبوز مرفق إلى المرافق شنا قرآن پاک اسمنا مرفق اچھو سنگولر اچھو مفرد مرفق. ارجل اتشوی چھو جمع تکسیری رجل گو لیگ ٹانگ پاؤں یت پاؤں ٹانگ یعنی لیگ رجل تو چھو جمع ارجل یہ چھو نہو رجال کیا سو چھو رجل گو آدمی تمیک پلورل چھو رجال مگر یہ رجل رجل یعنی لیگ یعنی ٹانگ پاؤں تتھ چھ ارجل زنگ. ابنا یہ جمع امیک مفرد چھ ابن حمزت وصل بات نون حمزت وصل بات نون وچھتو یوتھ تین ابنا چھ ابنا ات مز چھ حمزت قط یل تہ تھی الفس پہ حمزہ وچو لیکھت باضابط یہ لیکھت ارجلس ابنا. جب الف پہ حمزہ لکھا ہے باضابطہ تمیک مطلب سوش علامت حمزت قطع یعنی دیٹ حمزہ از پارٹ اینڈ پارسل یو ول پروناؤنس اٹ ویدر یو اسٹارٹ وتھ اٹ یا منز کنی اند کنی تہ تھی کرو سہ حمزہ پارن. البت اگر تر پہ ات کن حمزہ بنو چھ کی اگر تر ات کن حمزہ بنو چھ تیل تم مطلب سہ حمزۃ وصل یعنی آپ اس اگر آپ شروع کرتے ہیں وہاں سے تو آپ اس کو حمزہ پروناؤنس کریں گے، اگر پچھلے والے حرف کے ساتھ جو کلمے کے ساتھ جوڑیں گے تو ختم تیل سہ گسان ڈراپ. اچھا ارجل جمع رجل ابنا جمع ابن ابناس مجھ حمزہ حمزۃ قطع مگر ابنس مجھ حمزہ حمزۃ وصل. یبنی اگر پڑھو نا ابنی میرے بیٹے اگر پڑھو یبنی اے میرے بیٹے تیت سینی حمزہ کیازِ کہ سُہ حمزہ تو وصل. آبا یہ الفس پٹ مت سوری حمزس پٹ مت حمزہ الف زبر آ حمزہ الف زبر آ سو یہ حمزہ تو قطع حمزہ ات مجھ اوریجنلی حمزہ حمزہ الف زبر آ. اچھا آبا یہ جمع امیک مفرد اب اب اب
اب يعني والد. ايام ايام امك مفرد شو يوم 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 قد اقدم جمع شو ايام. افراد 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 قم ممبرز يشو جمع تانوك مفرد شو فرد فرد ها فرو دال فرد فرد شو سينجولر افراد شو بلورال. سيارات سيارات شو جمع جمع مؤنث سالم سيارات شنو؟ الف تاش هات لاست سي شو فولو كران رولس سيارات يوز فولو رولس كيف شفتي سيارات. قصص قصص قصه انو سينجولر شو؟ سيارات اس كاتش سينجولر سيارات مفرد شو سيارات جمع شو سيارات. اتش قصص قصص يا قصص تشات بران قرآن پاک اس مچو زیادہ ایز قرآن پاک اس مچو قصص یوز ہوں اچھا قصص امیو سنگولر چھو قصص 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 یا تیس پرو قصتون قصص اچھا سیاب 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 چھو مفرد ثوب ثوب ساعات ساعات اشو جمع امیو مفرد چھو ساعت ساعت الفتاہ واتلاستا سا يا ديرني توي ساعات اتشك اطباق اطباق بوبليتس طبق طبق اتش سينجولر طبق كتب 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 كتابي اتش سينجولر كتاب كتاب ايات ايات اتش سينجولر ايه ايه يا غريس بور برو ايه ايه وچو مرات مرات کو ٹائمز ٹائمز یعنی کم مرات ہاؤ مینی ٹائمز مرات اتو شو الف تا لاسٹ اس کنے آیات اس مرات اچ مرہ مرہ مرتن چلو جی التدريب الرابع عشر اكسرسايز نمبر 14 اقرا مع الشكل كما في المثال يشو بارون مگر يتكلم example اسمه شو زبر تبيش شو يعني بوابل سامن ما دينا سر مش ده يدوب موت ويت بوش بوش sentence اسمه يوس subject آسان شو تاس پر شو پیش لگان تو يوس object آسان شو ويت مطلب نا generally شو آخ تاس لگي زبر تا اگر حرف جار آو اسمه برون تلچه حرف جار اس آخر اس تلکن زیر لگان بپر اخ باقی پریو تو یذهب الطالب الى الجامعه نلقى زبر زيرات ذهب يذهب يذهب الطالب طالب شو. طالب شو سبجكت او كان لاگو مي بيش يبونو مي نومينيتو الى الجامعه الى شو حرف جر تو كان جو الجامعه جينيتو إلى الجامعة إلى الجامعة أتشا تلاز فياسم تو يقريب كوشش دائم يسبرنس بليز بسم الله try try يزا التلميذ كتب في الحقيبة كتبوية كتب شنو هذا object كتبا كتبا يا very good very good ah yes yes كتبا يا التلميذ الكتب في الحقيبه ما شاء الله ما شاء الله جزاك الله جزاك الله جزاك الله ٹھیک نسير صاحب تم پتہ بیاق تدع الام الاطباق على المائده دي. جزاك الله خير جزاك الله خير جزاك الله اچھا یہ تو ٹھیک جلال الدین صاحب تولس پارسترو سوج میون پکتا اخ پڑھ رہا میں جلال الدین صاحب نمبر 4 المسجد الحرام بعید عن الجامعہ المسجد الحرام الحرام چھو یہ چھو صفت تو صفت چھو موصوف اس پالو کران یعنی المسجد گو پانی الحرام ماشاءاللہ المسجد الحرام بعید عن الجامعہ ماشاءاللہ ماشاءاللہ جزاک اللہ
شبسب أخذ بچو نزج بچو كونج بارس شبسب يتناول المسلم الطعام لا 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 باليد بار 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 يتناول المسلم مسلم ما هي مسلم الطعام باليد اليمين يمني ناس يميني وز وز مين كان مسلم مكازي يتناول مسلم المسلم وش استفسر يتناول مسلم مكازي يتناول وهو كا رہا ہے مسلمان مسلم مسلم كا رہا ہے مسلم شيء ده سبجكت فاعل كن مفعول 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 چا ناس مسلم شو فاعل قام كرن وول شو شنا كلام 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 شو شنا كمان هو يلي مسلم فاعل هو تلي تاتفت بيش شو كيا شو كمان يتناول طعام طعام شو مفعول طعام شو مفعول خلاص اخمن شاب صاحب ركز ركز ايتي روكي ايتي روكي بليز مي شو باسن تو شو كونفيوجن فاعل كوس كو تو مفعول كوس كو فاعل كو يوزن كام كارن وول شو آسان تو مفعول كو ياتفت كامي كارن فاعل كو سبجكت the door of the work the object go yat pat kami karn onward the work is done acha yatnawal al muslim musalman kha raha hai to kaam kus karan musalman to musalman yahan fail hai isliye hi pesh yatnawal al muslim acha musalman kya kha raha hai at taama khane ko kha raha hai wo temish khana acha temish khatra object isliye taama hi bil yadi with right with hand al yumna right hand acha bil yadil yumna yam yamni chun ke yumna na karyo ar agar ya as talakan zunuk ta asan tele parawis ya na ta parawis alif mamduda yani khada zabar achun talakan zunuk ta kin acha yumna par mish wasan tu shumashraman sayri yumna bil yadi al yumna acha al yumna chu muannas يمنى مؤنث يمين مذكر ہے يمنى مؤنث ہے اس نے یہاں پر صفت يمنى اس لیے استعمال کی ہے مؤنث کیا اس کی یاد چھ مؤنث تو اگر یاد ہے میں کرو عرض یم زن سانی جسمس مس باڈی پارٹس چھ یم پیئرز اس مس زیہ دو کو سے وہ مؤنث ہے یس کنے شو شو چھ مذکر مثال کے طور پر قلب شو چھ مذکر الراس یہ شو مذکر مگر عینن یہ شو مؤنث تم چھ اذنن یہ شو مؤنث یدن یہ شو مؤنث توقین کریم الیمنا نہ تو سمس الیمین استعمال کرو چلو جزاک اللہ خیر جزاک اللہ خیر اچھا گو شب سے وائن بچو اخ حسین سے پارس لاسٹ اغازن و بکر للصلاة المغرب یہ شو ورب یہ شو نہ اذن یہ شو نہ اذن کی اذن اش باست تنس فعل ماضی یوس آسان شو تات ین زن پیش تھرڈ پرسن اس پٹ اچھا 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 یوس ان فعل ماضی غائب آس تات ین زن پیش اذن اذن بکرو لصلاة المغرب مغربی تن کے لصلاة لام چھ نہ حرف جر لام چھ جزاک اللہ جزاک اللہ خیر بس یہ گو مطلب ريدي ان شاء الله چلو جي التدريب الخامس عشر اكسرسايز نمبر 15 اقرا الاسم والفعل ميك ات كيمبور اقرا الاسم ها ايش اكتريك ان شاء الله سوچ بوچو بوتي اقرا الاسم والفعل والحرف فيما يلي اچھا پرفسا اسم کا جو اسم کو ناؤن فعل کو ورب حرف کو پریپوزیشن اچھا پرتو اسم جيم اكس ياتمز يوتمت فعل اكس ياتچ ابون جد جدة قلب بيت اش سيارات يبقى اسم فعل كهي يجري يترك اطال سمع اشرب اغسل حرف في من عن على الى ل ب يا حرف يوس اصلا شو بريبوزيشن يشو حرف جر يشو زير لگاون اسم کس اخر اس پر يشو یاد تھاون ہاں یہ بہت سارے ہیں موٹا موٹا یہی ہم زیادہ یوز کرتے فی من عن على الى ل ب اچھا تو اس میں مطلب ایک چیز اخ چیز یاد اس میں تو فعل اس کو فرق چھ آسان ویٹ فٹ اسم چھ الف لام قبول کران اسم الف لام کو قبول کرتا ہے فعل الف لام کو قبول کرتا ہی نہیں اس پہ آتا نہیں
سو استاد بونس ال يجري ابدا زين ال ابو دبو سو اسم الف لام قبول کرتا ہے سیٹس مس یات پٹ تو الف لام وچو آنکھ بند کر کے اپ اس کو اسم بولے اور اس کے بعد اسم کے ساتھ اگر کچھ آتا ہو تو اپ اس کی صفت بولے اس کو ال ید اونا الات ال ید وہ ید پر الف لام آیا ید شو اسم ال یمنا تو یمنا اف اسم سیٹی مینز یمنا چتلی ایجکٹو یعنی تمیچ تمیچ صفت انشاءاللہ وار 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 کے سوری کلیئر باذن اللہ عین عین شو دبا عین یعنی تو متعین یعنی تو کریو یعنی اس چیز کی تصریح کیجئے دکھائیے عین عین الاسم والفعل والحرف فيما يلي شو عین کو شو شو یا انڈر لائن یا وجودی مارک ناؤن ورب اینڈ پریپوزیشن فيما يلي ان دی ان دی فالوئنگ اسم فعل تو حرف دیکھ تو ٹھہرو اکھ منٹ فیاض صاحب مسجد کیا چھ مسجد اسم ماشاء اللہ جزاک اللہ تخیط کیا چھ تخیط چھ فعل ماشاء اللہ ماشاء اللہ ٹھیک جزاک اللہ جلال الدین صاحب تو جلال الدین صاحب پرسو وی تاج جامعو یہ کیا تھی باسا فعل ایگزیکٹلی بیاکھ چیز گوئی میں مشید ونون اسمس پہ تنوین لگان تو فعل پہ تنوین کت ان لگان نہ الف لام تو تنوین تاج تمی وچو یہ تنوین کہین اٹ مینس دس از ورب ہاں تخیط ات تنوین کہین اٹ مینس اٹس ورب اچھا یہ تھو تھی یاد جنرلی سپیکنگ اگر اسمس پہ الف لام اس نکین تیل یہ تنوین وار سمجھ میں کت پلیز اگر اسم پہ الف لام نہیں ہے اگر اسمس پہ چھ الف لام داخل گومت کہین تیل یہ تخرس تنوین لازمن دو زبر دو زیر دو پیش اگر الف لام چھ تیل یہ اکوئی پیش زبر یا زیر اچھا مسجدن ہاں اتھ مچھ الف لام کہین اس لیے پرو تو بہرحال اینی ہاؤ تخیط تو آو نا اگر یہ اسم آسہ ہے فرض کرو فرض کرو اگر یہ اسم آسہ ہے چونکہ اتھ پٹھ اس الف لام کہین تیل اس تخیطن پرن چونکہ ہم نے تخیطن نہیں پڑھا آل بھی نہیں ہے اس میں تو یہ ورب ہے تو یہ ورب ہے نہ چھ اتھ پٹھ الف لام نہ چھ تنوین تو یہ ورب ہے الحمدللہ چلو جلال الدین صاحب الہ کیا چھ الہ حرف حرف ماشاء اللہ چلو جی گو جلال الدین صاحب گو شب صاحب شب صاحب اغسل کیا چھ ورب فعل فعل ماشاء اللہ فعل آبا کیا چھ آبا اسم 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 ماشاء اللہ ماشاء اللہ آبا بس ٹھیک ٹھیک حسین صاحب رکع کیا چھ فعل فعل ماشاء اللہ اذان اذان کیا چھ فعل نز اذان اذان چھ اسم آماز ماشاء اللہ اذان اسم جزاک اللہ خیر جزاک اللہ خیر جزاک اللہ خیر چلو مقبول صاحب مقبول صاحب چت کر رہا تھوڑا پیشی فی کیا چھ مقبول صاحب مقبول صاحب اپنی کنیا صاحب فی کیا ہے بولیے فی حرف ان کیا چھ حرف چار فیض چلو زیرا زیرا اسم ماشاء اللہ مغرب اسم يتناول فعل ما شاء الله لي حرف ماء حرف جار حرف جار انا سويت حرف سكونتي ماء اسم ما دمنا حرف حرف جار شنو لفظ استعمال کر رہے اشو حرف کرن استعمال اشو حرف سانو چھ پت پانے پای جار کس لگائی تو کچھ ادس مسل صاحب اچھا تصبحو تصبح فعل ما شاء الله امسى امسى فعل اعجب اعجب فعل ما شاء الله ميم هات ميم هات اسم زجاجة اسم چلو جزاك الله گو ما شاء الله گو یہ چھ یتن آی اس یز یتس ذہنس من کیا چھ یتھے کن چھ مین یہ چھ حرف سورہ یہ چھ اسم یقول یہ گو پانے ون ورب یعنی فعل وقت وقت یہ فعل ساعة یا سوری وقت اسم یہ اسم على حرف ب یہ حرف
چلو جی الحمدللہ اِتھ کٔنۍ سپدیو أسۍ یہِ یوٗنِٹ ال وۄنۍ چھُ اَسہِ الوحدا الخامسہ الوحدا الوحدا یا الوحدا یِتھ کٔنۍ مےٚ عرض کوٚر نہ سٹارٹسٕے اَسہِ چھِ دۄنوے قراءت وحدت تہِ وحدت گوٚو یوٗنِٹ فایو وۄنۍ گژھنا بونسر سٹارٹ ہا یعنی وارٕ وارٕ مگر وۄنۍ چھِ أسۍ ریڈی الحمدللہ اَسہِ چھِ پیڈِنٛگ ویڈِنٛگ وۄنۍ ٹھیٖک کٔرِتھ الحمدللہ أسۍ ہٮ۪کان وٕنہِ برداشت کٔرِتھ بِزن اللہ تعالیٰ وٕچھتو الدرس الخامس والعشرون لیسن 25 العربية لغة القرآن Arabic the language of the Quran Arabic language of the Quran العربية عربي لغة القرآن قرآن کی زبان لغة وہ language زبان اچھا عربية وہ Arabic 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 عربي Arabic العربية means Arabic اردو پٲٹھۍ عربی لغت القرآن قرآن کی زبان عربی قرآن کی زبان عربک لینگویج آف دی قرآن دخل احمد مرکز الملک فیصل للدراسات الاسلامیہ بمدینة مراوی بالفلبین بالفلبين دخل احمد احمد داخل ہو گیا مركز الملكي شنو كوكيش كي الملكي فيصل للدراسه شو امس قلتي كم سبيش شنو زير كاش كي مركز شوف مضاف مضاف لي مر اچھا دخل احمد مركز الملكي فيصل احمد داخل ہوا مرکز گو سینٹر ملک فیصل سینٹر احمد انٹرڈ ملک فیصل سینٹر لدراسات الاسلامیہ فار اسلامک سٹڈیز دراسات گو سٹڈیز دراسہ سٹڈی دراسات پلورل سٹڈیز الاسلامیہ اسلامک فار اسلامک سٹڈیز بمدینتی ان دا in the city Marawi which Marawi city bil Philippines in Philippines acha ahmad markaz al malik faisal islami ulum islami dirasat ke markaz mein ahmad malik faisal islami dirasat ke markaz mein dakhil hua jo ki مدینہ مرا جو کہ مدینہ کو شہر مراوی فلپین میں ہے شہر مراوی فلپین میں ہے اچھا وجد احمد صدیقہ عمر فی المکتبۃ یقرا المصحف وجد کو پایا اچھا مطلب ہی فاؤنڈ اس نے پایا کس نے احمد نے پایا صدیقہ احمد یہ کیا چھ دیت فاعل مفعول چھ صدیق گو دوست یہ چھ صدیق کیا صدیق گو بہت زیادہ یعنی سچ بولنے والا یا سچا ٹھہرانے والا یہ چھ صدیق بے تجدید دوستی دال تجدید دوستی صدیق گو دوست فرینڈ مگر چونکہ اتنا چھ آبجیکٹ اس لیے صدیقہ ہو گو ہز یہ چھ اٹیچ پروناؤن پوزیسیو پروناؤن ضمیر متصل صدیقہ احمد فاؤنڈ ہز فرینڈ احمد نے اس کے دوست کو پایا کس کو عمر احمد فاؤنڈ ہز فرینڈ عمر احمد نے اس کے دوست عمر کو پایا فی المکتبہ ان دا لائبریری میں مکتبہ زٕ ترٛےٚ معنی اکھ معنی چھُ اتھ لائبریری بیاکھ گوٚو کیاہ چھُ اتھ ناو کیاہ چھُ یہِ حظ یہِ بیاکھ معنی چھُ اتھ بُک شاپ بیاکھ معنی چھُ سٹیشنری شاپ اتھ گژھن ترٛنوے معنی کُتُب خانہ تہِ سٹیشنری شاپ تہِ تہٕ پٕلس کیاہ چھُ اتھ ناو لایبریری تہِ ییٚتٮ۪تھ چھُ اوبویسلی مگر لایبریری کیازِ کہِ یہِ چھُ دپان وجد احمد صدیقہ عمر فی المکتبۃ یقرا المصحف سُہ کَتہِ پَرِ سُہ پَرِ لایبریری منٛزٕے یقرا پَر رہا تھا مصحف کَتھ چھِ دَپان مصحف چھِ قۄرانہِ پاکَس قۄرانہِ پاک چھِ کاپی دَپان مصحف اگر
وشو شو قرآن يبقى بس أشلك مصحف عثماني عثماني مصحف شو نه تذكرت عثماني مصحف ده ما كأيش كي سيدنا عثمان رضي الله تعالى عنه تبغوا كرنايو يوزن سيدنا أبو بكر الصديق رضي الله تعالى عنه تنزور اسمه قرآن يبقى كمبايل هو سوس أك كوبي بات مانغ مانغ نايو سوا حضرت حفصة استنش سوا تام وقت سوا مانغ نايو بات كذا شا كوبي إذن أكيد سواء تسمع شو شا كوبي تيم سوزك مختلف غوارن ريتن تدبوك أيت كوبي كيرزوا ميك إت ماستر كوبي أيت كيريوتي باقي قرآن إسوا أمي بات كوبي كران يم أت سكريبتس خلاف آسن تات سكريبتس تيم شا آمد زاي كارن تيم سايدي كوبي زاي زاي كارن خالي رود باتو كو سكريبت يوزان عثماني سكريبتوس مصحف چھ دپان آ اچھ مصحف عثماني تاوی دپان تات سنسس مسا تو قرآن کوپی ہاں یقرا المصحف مصحف کو قرآن اچھا اور احمد نے اپنے دوست کو دوست عمر کو پایا لائبریری میں پڑھ رہا جو پڑھ رہا تھا قرآن یقرا المصحف قرآن احمد فاؤنڈ ہز فرینڈ عمر ان دا لائبریری ریڈنگ قرآن اچھا أتم عمر القراءة وقال صدق الله العظيم أتم finished اسنے مكمل کیا he finished عمر نے مكمل کی عمر نے ختم کی القراءة قراءة يعني reading عمر نے قراءة ختم کی وقال اور کہا صدق الله العظيم سچ فرمایا اللہ نے جو کہ عظیم ہے mighty ہے almighty کیونکہ عظیم ہے بلند اتم یہ عمر فنش دی قراءہ ریڈنگ قراءہ گو ریڈنگ عمر فنش دی ریڈنگ اینڈ سیڈ اللہ ہیز سیڈ ٹروتھ اللہ آل مائٹی ہیز سیڈ دا ٹروتھ اللہ آل مائٹی ہیز سیڈ ٹروتھ اچھا احمد شبی زبان السلام علیکم یا عمر May peace be upon you, O Umar. Salamati ho tum par, ay Umar. Ajay te kai singular to use karis. Kais ki you should basically ekis ladka sit kaat kara, muzakara. Assalamu alayka. Ti chaliha. Magar, chuma assalamu alaykum da pan. Kais? Kais ki emis nafra sishna farish dite. Isli plural. Kum. Ka go singular. Kum. Chu plural. Assalamu alayka. Magar, assalam, sut chaliha. مگر السلام علیکم ون چھ لحاظ آسان کرن کوت فرشتن ہند ہاں سلامتی ہو آپ سب پر اے عمر وعلیکم السلام و رحمۃ اللہ وبرکاتہ کچھ نہ کچھ دہ ثواب یم دتی اور ترہن ثواب ثواب جواب اور آپ پر بھی سلامتی ہو اور اللہ کی رحمت اور اس کی برکتیں اینڈ می پیس بی اپون یو اینڈ اللہز مرسی اینڈ ہز بلیسنگز رحمت چھ سنگولر برکات پلورل یعنی اللہ کی ایک رحمت کافی ہے اور اس کی بہت ساری برکتیں ہاں چلو جی برکتیں ہونی چاہیے برکتیں بہت ساری چیزوں میں ہوتی ہے رحمت علی وسان چھ نا یہ تھری سنن رحمت علی وسان چھ سوچا کیا تم سوچ وسان سرچ پٹ پتہ سوچ سپریڈ گسان رحمت تو البتہ برکت چھ گسان مختلف چیزن مز کھینس چینس مز برکت عمر مز برکت مالس مز برکت کاربارس مز برکت نوکری مز برکت مثال سو توے آپ برکات دپن مختلف چیزوں میں برکت ہے مگر رحمت اللہ تعالیٰ سز وسان سو آسان آل انکمپاسنگ اس لیے سنگولر رحمت سنگولر ہے برکات پلورل ہے خبر تو اس پر زان غور کورمت یہ بائی دی وے طرح شود فکر اس پر کسی عالم کو پوچھنے کی ضرورت نہیں ہوتی شود سمجھ وان انش احمد چھ دپان اتعرف اللغة العربية يا عمر؟ اكيا تعرف تم جانتے ہو اللغة العربية لغة کو لینگویج زبان مگر اللغة ایشو اللغة چیت ناؤن مفعول چھ بیسیکلی ایت مگر ناؤن چھ تا انوک صفت انوک اجیکٹ چھ عربية و عربک لینگویج دو یو نو عربک لینگویج او عمر اے عمر کیا تمہیں عربی زبان کیا تمہیں عربی زبان آتی ہے تعرف سنو درامت جو عرف ہے یعرف تعرف جو سیکنڈ پرسن میسکلین یہ شو مذکر یہ حاضر واحد تفعلو کس واسطے اس پر تعرف اللغہ العربیہ یا عمر دو یو نو عربک لینگویج عمر
عمر جواب دوم نعم اعرف اللغه العربيه yes I know Arabic language جی ہاں مجھے عربی زبان آتی ہے عارف جو فرسٹ پرسن تھی ریمائنڈ متکلم سے گئے متکلم عربی زبانہ مز مذکرس خطر تہ آسان تو مونس خطر تہ سیم سو عارف اگر لڑکی آئے سو دپ عارف تو یہ لڑکے ام تو دپ عارف آئی نو میں جانتا ہوں اللغال عربیہ عربی زبان جی ہاں میں عربی زبان جانتا ہوں احمد احمد چھ دپان واین تعلمتھا یا عمر و اور آئین کہاں تعلمت تم نے سیکھی یو لرنڈ اہن حظ آ برعک مجھے پتہ پاش پاش کی پرواز تعلمت تم نے سیکھی ہا اسے ہا مونس کیاز ام کیاز کرو ہا مونس کیاز کی اللغہ العربیہ مونس اس لیے گو ہا اٹ یا عمر او عمر اینڈ ویئر ڈیڈ یو لرن اٹ او عمر تعلمت یو لرنڈ تم نے سیکھی یو لرنڈ اور اے عمر تم نے اسے کہاں سیکھا تم نے اس زبان کو کہاں سیکھا تم نے اس زبان کو یعنی تم نے عربی کو کہاں سیکھا عمر بس آخر لائن پڑھو تعلمتھا تعلمت فالتا کس وزن پہ یو ڈیڈ فالتا ٹھیک ہو تعلمت یو لرنڈ تو تعلمت آئی فالتو کس وزن پہ فرسٹ پرسن سنگولر تعلمت یعنی میں نے سیکھا آئی لرنڈ ہا اٹ I learned it, میں نے اسے سیکھا فی معهد اللغة العربية بجامعة أم القرى بمكة المكرمة I learned it in معهد کو انسٹیٹیوٹ انسٹیٹیوٹ کہاں تھی انسٹیٹیوٹ ہے اس طرح معهد اللغة العربية in the Institute of Arabic Language معهد کو انسٹیٹیوٹ اللغة گئی لینگویج العربیہ گو عربک گو عربک لینگویج انسٹیٹیوٹ آپ پہ کیوں تھی خود ہی لیفٹ پہ العربیہ عربک اللغہ لینگویج معهد کو انسٹیٹیوٹ آئی لرنڈ اٹ ان دا عربک لینگویج انسٹیٹیوٹ بجامعہ ام القرى ان ام القرى یونیورسٹی بمکہ المکرمہ مکہ مکرمہ بگو ان جامعہ ایٹ سوری اٹس ان اس کے ایٹ معذرت معذرت ایٹ ایٹ جامعہ ام القرى بمکہ المکرمہ ان مکہ مکرمہ I learned it in the Institute of Arabic Language at Umm al-Qura University in Makkah al-Mukarramah. Maine use sikha Arabi zuban ke institute mein Umm al-Qura University mein jo ki Makkah Mukarramah mein hai. Chalo aaj karo jutri inshallah باقی پکاؤ دہ منٹ کرو ان شاء اللہ آج گو ویسے ٹائم تو گو واریاہ وآخر الدعوانا ان الحمد للہ رب العالمین وصلی اللہ تعالیٰ خیر خلق محمد وعلی